بول گرو نانڪ ديو ڪي جئي. سائين لهڻا رام صاحب ڪي جئي. سائين لالا راج صاحب ڪي جئي. پوجيه ماتا صاحب ڪي جئي. پوجيه اما صاحب ڪي جئي. پرم پوجيه دادي صاحب ڪي جئي. سرو سنتن مهاتمائن ڪي جئي. گروء جي پياري ساڌ سنگت سڀني کي اوم شانتي. هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، ست سنگ آهن ڪيئي پيارا، ست سنگ آهن ڪيئي پيارا، اجا ميل ۽ جن ڪا وارا، اجا ميل ۽ جن ڪا وارا، چاليهه لکت هزار بابا ست سنگ ۾، چاليهه لکت هزار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، پاپ الر جا جيڪو لاهي، پاپ الر جا جيڪو لاهي، هڪدم هتڙي اچي ٿو پائي، هڪدم هتڙي اچي ٿو پائي، هيء به اٿو هردوار بابا ست سنگ ۾، هيء به اٿو هردوار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، جوڳي آيو جوڳي ڪرندو، جوڳي آيو جوڳي ڪرندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪوڙ ڪپٽ مان ڪجهه نه ورندو، ڪري پلڪ اڌڪار بابا ست سنگ ۾، ڪري پلڪ اڌڪار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، اوم نام جي ٻيڙي آهي، اوم نام جي ٻيڙي آهي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، سڀ ڪنهن کي ٿي پار پهچائي، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾، ڪيوٽ بڻيو ڪرتار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ست سنگ ۾ بابا هن رنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، هلي اچو هڪ وار بابا ست سنگ ۾، اي داتاريو سگهڙ سنواريو، اي داتاريو سگهڙ سنواريو، راڄ ڪوٽ شهر تي ديا جو ڌاريو، راڄ ڪوٽ شهر تي ديا جو ڌاريو، روپڻا ڪندو جئڪار بابا ست سنگ ۾، سائين لالا ڪندو جئڪار بابا ست سنگ ۾، ست سنگ ۾ بابا هن رنگ ۾، وا ستسنگ ۾. بول گرو نانڪ ديو ڪي جي، شري ستگرو ديو ڀڳوان ڪي جي. جيئن سنساري ماڻهو ڌن ڪٺي ڪرڻ جا اپاء هٿ ڪندا آهن، تيئن ئي تون ڀڳتي ڌن ڪٺي ڪرڻ جا اپاء ڳول. سنساري ماڻهو اهي ٻاهرين ڌن ڪٺي ڪرڻ جا اپاء ڳوليندا آهن ني. هن ۾ نٿو ايڏو بچي ته ڀلا هي ڪيان، وري هن ۾ ايڏو نٿو بچي ته هي ڪيان. جيڪو تون ڀڳتي ڌن ڪٺي ڪرڻ جو ويچار ڪر، بس اهي ئي اپاء سوچ ته ڀڳتي ڌن ڪيئن ڪٺو ڪيان، جيڪو گڏ هلي. اهو ته سمجهون ٿا هي ته هلندو ڪونهي. ڌيان سمرن ڪر، گرو آگيا مڃ، نيتيء ۽ يڪتيء، پريم ۽ ڀڳتيء جو وهنوار ڪر ته مالڪ تنهنجو ساٿ ئي نه ڇڏيندو. ته پوء نه ڇڏيندو نه. پريم، نيتي، يڪتي، ڌيان سمرن، بس سمرن ۾ شڪتي آهي. سمرن ڪر. پوء چئي ٿو ڀڳوان ساٿ ئي نه ڇڏيندئي پرماتما. هنومان رام جو ايڏو سمرن ڪيڏي ڀڳتي ٿو ڪري هنومان رام جي. رات ڏيکارين پيا راڪشس وڙهڻ پيا اچن نه ته هڪ راڪشس اهڙو هو وجر مشٽي معنيٰ ان جي مٺ ۾ ايڏي طاقت هئي ائين ڌرتيء تي خالي ائين هڻي پيو نه ڌڪ ته هوڏي پريان بيٺل وانر سڀ ائين مٿي اڏامي سمهي پيا پون ايڏو ان کي زور هو. ان کي الاهي نقصان ڪيائين. پوء رام ٿو انگد کي چئي ته تون وڃي ۽ ان کي ماري اچ، پر وشواس رکجان، وشواس هوندئي نه ته تنهنجي جيت ٿيندئي. اهو ويو ته ان کي ماريائين. وري ٻيو هڪڙو راڪشس آيو ڪمپن، ڪمپن نالو هوس. اهو خالي هلي نه ڌرتيء تي ته ڌرتي لڏي. وري اهو آيو ته هاڻي سڀ ڏڪن، ايڏي ڌرتي پئي لڏي، هو وانر پريان بيهي نه پيا سگهن. ڌرتي جو لڏي ته ڪيئن بيهي سگهن. چون پيا هاڻي ڇا ڪيون؟ ته شري رام ٿو موڪلي هنومان کي. چئي پيو هن کان سواء ٻيو ڪوئي هن سان پڄي نه سگهندو. ته جو هو جيئن پير اڳتي کڻندو اچي ته ڌرتي ايڏي لڏي هو بيهي نه سگهن ته ڪير اڳيان وڃي. هنومان کي چيس تون وڃ هاڻي. مان توسان گڏ آهيان. پڪ تنهنجي جيت ٿيندي. هنومان ويو، خالي هيئن پير هيئن رکيائين اتي ڌرتيء تي ته هو ڪجهه نه پيو ڪري سگهي. ڇو جو رام جو آسرو هوس. هو چئي پيو مون سان رام گڏ آ ته هي مون کي ڇا ڪري سگهندو؟ ته نه ته اهڙا راڪشس ڏسي حالي ته ماڻهو ڀڄي وڃن نه. پر هنن کي رام جو ئي سهارو، انهي جي اوٽ، انهي جو ڏينهن رات سمرن پيا ڪن. رام کان سواء نالو ئي ڪونه هن ٻيو. ته انهن سان گڏ ته پرماتما هوندو ني گڏ. پوء انهن کي هڪ کن به ڪيئن ڇڏيندو. ڪري ته پاڻ پيو نه، نالو پيو ٻين جو ڪري. ۽ سچو ساٿي بڻجي تنهنجا ڪم ڪندو رهندو. سچو ساٿي بڻجي اسان جا ڪم ڪندو. ان کان وڌيڪ اسان کي ڇا کپي ته اها اهڙي پڪ هجي اسان کي وشواس هجي. شري ستگرو ديو اٿاهه سمنڊ آهن. تون ان جل جي مڇلي بڻجي پئو ته هو توکي سدائين جل روپي گود ۾ رکندا ۽ نرڀئه ڪري ڇڏيندا. سچي ڳالهه آهي نه. هو اٿاهه سمنڊ آهن، اسان ان جي مڇلي ٿي رهون ته هو اسان کي سنڀالي. ان کان سواء معنيٰ رهي نه سگهون. مڇلي پاڻيء کان سواء رهي سگهندي آهي؟ ڪيڏو پيار اٿس پاڻيء سان. اسان کي به اهڙو پيار هجڻ کپي، ايڏي پياس هجڻ کپي گروء لاء. گرو گوبند سنگهه جڏهن يڌ ڪونه ٿيو جو ٻه شهزادا شهيد ٿي ويس، وڏا ٻئي شهزادا يڌ ۾ شهيد ٿي ويس ني ته اتان نڪري آيا گرو گوبند سنگهه. گرو گوبند سنگهه کي به ڏاڍا ڌڪ لڳل هئا. معنيٰ هلي نه پيا سگهن، ايڏا ڌڪ لڳل هئس ته هڪ سک کي ٿا چون ته مون کي پاڻيء جي اڃ لڳي آهي، مون کي پاڻي پيار. ته ان سک جي اکين مان پاڻي نڪري آيو. سڄي جڳت جي پياس ٻجهائڻ وارا اڄ پاڻي ٿا گهرن. هيڏي هوڏي نهاري ٿو ويچارو پاڻي ڪٿي ويجهو هو ڪونه ته چئين ٿو ٿورو اڳيان هلو ته هتي کوهه هوندو. اڳي کوهه هوندا هئا نه جتي ڪٿي. ته صاحب ٿا چونس ته مان ته هڪ قدم به هلي نٿو سگهان. جو پيرن ۾ ڏاڍا ڪنڊا، ڇالا پيل، رت پيو وهين ۽ ڪپڙا ڦاٽي پيا هئن، ايڏا ڌڪ لڳل هئن. ته اهو سک جيڪو هو نه، صاحبن کي ڪلهي تي کڻي ۽ پنڌ ڪري اتي کوهه وٽ آيو آ. اتي پاڻي پياريو اٿئين صاحبن. پاسي ۾ جنگل هو، اتي باغ هو. چيائينس هل هاڻي اتي باغ ۾ ٿا ويهون هلي. اتي وڃي ويٺا باغ ۾. باغ ۾ جو ويٺا اتي ته شهر جو ڪوئي ماڻهو آيو. انهي ڏٺو ته هي ته گرو گوبند سنگهه آهن. فلاڻي سک جا گرو آهن، ان کي وڃي ٻڌائين ته هي آيو ڏسڻ. پريان ئي ڏٺئين ته هي صاحبن جي ڀئي هيئن دشا، مان ته ڏسي نٿو سگهان. ڊڪ پائي گهر ويو، پهريون کير جا گلاس ٻه ٽي ڀري آيو. ڇوهارا وجهي ڪاڙهي صاحبن کي کير ڏنئين، چيائين پهريون توهان هي گرم کير پيئو، پوء مون کي ٻڌايو ته ڇا ٿيو آ. ٿڌ جو ٽائيم هو ڏاڍو. ٿڌ جي ٽائيم ۾ پاڻ کي ڪيڏو ڍڪيندا آهيون پاڻ. صاحبن کي وستر به پورا ڪونه هئا پاتل، ڦاٽي پيا هئن معنيٰ. صاحبن کير پيتو. سک پڇين ٿو، هاڻي مون کي سڄو احوال ڏيو، ڀئي توهان جي هيء دردشا ڪيئن ٿي آ؟ ڪنهن ڪئي اٿو؟ ته ان سک ٻڌايائينس، ڀئي هيئن چمڪور ۾ يڌ ٿيو، اتي ٻه شهزادا ڀئي صاحبن جا شهيد ٿي ويا. اسانجن ٻارن کي بچائڻ لاء هنن پنهنجا ٻچا شهيد ڪري ڇڏيا آهن ڀئي اسان کي بچائڻ لاء. ته هو سک ٿو چئيس ته بابا هاڻي مون تي هڪ ڪرپا ڪيو، اسان جو ايڏو وڏو گهر آ، اسان سک تان جا ويٺا آهيون ۽ تان هتي باغ ۾ ويٺا هجو. اسان جي لاء شرمندگيء جي ڳالهه آ. نٿو ٺهي اهو ته اسان جي گهر هلي رهو. ته صاحب چونس ٿا ته اسان جي ڪري تون پنهنجي گهر جي مٿان مصيبت نه آڻ. اسان جي پٺيان دشمن پيل آهن. ڪيڏي مهل به هو ايندا. تون اسان کي پنهنجي گهر رهائيندين ته تنهنجي مٿان به ڪجهه به ٿي ٿو سگهي. ته چيائينس، نه بابا، مون کي هيء ڳالهه نٿي وڻي، توهان هتي رهو، توهان اسان جي گهر هلو. ته صاحب چونس ٿا، پوء من نه لوڏجان. ڪجهه به ٿئي، تنهنجو من نه لڏي. چيس نه. ته صاحب مٿان چونس ٿا، پر تنهنجو من ڏولائمان ٿيندو. هي وٺي آيو سک گروء کي. صاحبن کي گهر آئين اڃا آيا هٿ منهن ڌوئاري آئون. اڃا ويٺا ۽ صاحب چونس ٿا ته هن ڳوٺ ۾ هڪڙو سک ڀائي نهالو رهندو آ. چيس ها. چيس انهي جي ماء آ ٻڍڙي گرديوي. چيس ها آهي. چيس توکي خبر اٿئي مان هن ڳوٺ ۾ ڇو آيو آهيان؟ چيس اسان کي ڪهڙي خبر. چيس انهي منهنجي لاء وستر ٺاهي رکيا آهن. الائي گهڻا سال ٿيا آهن انهي جامو سبي رکيو آ. روز اهو ئي ڏسي ڏسي پئي ٿي جيئي. هاڻي اهڙي حالت ان جي ٿي آ جو اکين جي نظر هلي وئي اٿس. پر انهي جامي کي نه ٿي ڇڏي. مان انهي جي ڪري هتي آيو آهيان. تون وڃ، انهي سک کي به سڏ ڪري اچ، انهي جي ماتا کي به سڏ ڪري اچ ۽ چئيس ته اهي وستر کڻندي اچ. ويو سک. در وڃي کڙڪايائين. کوليائينس. رات هئي. تو وائڙو ٿي ويو. چيائينس، تون هن مهل انهي سک جو نالو هو گلاب هو. چيائينس، ڀائي گلابا تون هن مهل سک ته آهي؟ چيائينس، ها سک آ، پر تنهنجي ماتا صاحب جاڳي ٿي ڪي نه سمهي پئي آ؟ ڇو جو رات جو ٽائيم هو، هوء ٻڍي هئي. ته چيائينس، منهنجي ماتا ته ڪي سال ٿيا آهن سمهڻ ڇڏي ڏنو اٿئي، سمهي ڪاٿي ٿي اها؟ اها سڄو ڏينهن صاحبن جي واٽ پئي ٿي ڏسي ته ڪلنگي در ڪيڏي مهل ايندا، ڪلنگي در ڪيڏي مهل ايندا، ڪلنگي در ڪيڏي مهل ايندا. ته هي منهنجو جامو پائيندا. ته هو ڀائي گلاب ٿو چئيس ته مان اهو ئي ته ٻڌائڻ آيو آهيان ته اهي ڪلنگيدر منهنجي گهر آيا اٿئي. ته هن ٻڍيء ماتا اندر ٻڌو ته هن کان رڙ نڪري وئي. پٽ کي سڏ ڪري چيس ٿي، نهالا مان هي ڇا ٿي ٻڌان؟ ڪلنگيدر آيا آهن. چيس، ها، هل توکي گهرايو اٿن. مائي روئي روئي زار زار بس ئي نه ڪري، مون کي صاحبن گهرايو آ، مون کي انهن ياد ڪيو آ. چيس، ها، چيو اٿئين جيڪي وستر ٺاهيا اٿئي نه منهنجي لاء اهي کڻندي اچجان. هاڻي هو ڏسي ته ڪجهه سگهي نه پئي پر ان جامي کي ڇڏي نه پئي نه، کڻي ۽ آيا اتي ته صاحبن کي ٿي چئي ته بابا تان ڏاڍا پروپڪاري آهيو، مان ته ڀلي وستر ٺاهيا پر ههڙيء حالت ۾ اگر تان مون کان نه وٺڻ اچو ها ته تان کي ڪوئي ميار نه ڏئي ها. تان جي ههڙي حالت ٿي آ، تان هوڏي يڌ ڇڏي پنهنجا پٽن جو ٻليدان ڏئي ۽ تان هتي آيا آهيو مون کان وستر وٺڻ جيڪي مان ٺاهيا آهن. ته چيائينس، امان تو ٺاهيا ئي اهڙي ڀاو مان اٿئي ته مان ڪيئن نه وٺڻ اچان. اهي وٺڻ ته اچان نه مان. ته هوء ٿي چئيس، مان ڏاڍا سال تان جي واٽ ڏٺي. اڄ صاحب ايندا، اڄ صاحب ايندا، اڄ صاحب ايندا. پر هاڻي تان آيا آهيو، منهنجي سامهون بيٺا آهيو، پر مون کي اکين ۾ روشني ڪانهي جو مان تان جو درشن ڪري سگهان. ته صاحب چونس ٿا، ڪير ٿو چئي ته توکي روشني ڪانهي؟ چئو واهگرو، چئو واهگرو، چئو واهگرو. ٽي دفعا هن واهگرو واهگرو چيو ته هن جي اکين ۾ روشني اچي وئي. صاحبن جو درشن ڪيائين هن. ته معنيٰ هن اکين مان پاڻي نه پيو بيهي. صاحب به اهڙا، ايڏو تيج صاحبن ۾، اکين ۾ ايڏو نور. صاحب ٿا چونس مان تو تي ڏاڍو خوش ٿيو آهيان امان، جيڪو کپئي اهو گهر. ته چيس مان توهان جو درشن ڪيو انهي کان وڌيڪ مون کي ڇا کپي، مون کي ڪجهه نه کپي. ته چيس نه پر تڏهن به گهر. مان ڏاڍو. جي توهان ڏيڻ چاهيو ٿا مون کي ته مان هيڏا سال توهان جي درشن لاء سکيس، ايڏي مون کي پياس هئي توهان جي درشن جي ته اڄ توهان مون کي اکين ۾ روشني ڏئي توهان پنهنجو درشن ڪرايو اٿو. هاڻي مون کي اها ئي چاهه آهي ته هي اکيون وري ٻيو ڪجهه نه ڏسن. مان توهان جو جيڪو درشن ڪيو آهي ني، ٻيو ڪجهه به ڏسڻ جي هاڻي مون کي چاهه ڪانهي، پر ايتري ڪرپا ڪيو، هاڻي بس مون کي پنهنجي گود ۾ ويهاري ڇڏيو. مٿو ٽيڪي ائين صاحبن جي گود ۾ مٿو رکي ٿي ته صاحب وري ٿا چونس، چئو واهگرو، چئو واهگرو، چئو واهگرو. ٽي دفعا واهگرو چيائين، مائي صاحبن جي گود ۾ سمائجي وئي. صاحبن پنهنجن هٿن سان هن جو اگني سنسڪار ڪيو. پنهنجا ٻار اوڏي يڌ ۾ ائين ئي ڇڏي آيا ۽ هن جو اچي اگني سنسڪار ڪيو. هو ته اتي بنا ڪفن ڇڏي آيا نه. ڪير ڪري؟ اهو ئي امان وارو جامو پائي ۽ امان کي وٺي ويا. بولو گرو گوبند سنگھ صاحب ڪي جئي. چالاڪ ۽ چتر ڀڳتي مارڳ ۾ منجهي پوندا آهن، تنهن ڪري تون اڻ ڄاڻ بڻجي ڀڳتي ڀاونا سان قدم کڻندو رهه. چالاڪ ۽ چتر هن راهه ۾ منجهي پوندا. دنيا ۾ ڀلي کٽن، پر ڀڳتي مارڳ ۾ چئي ٿو منجهي پوندا. اڻ ڄاڻ ٿي ۽ هن راهه تي هل. عقل ڇڏي اڻ ڄاڻ ٿي هل سنت دواري. اتي عقل، چالاڪي، چترائي ته کپي ئي ڪانه، هلندي ئي ڪانه. شرڌالوء تي سدائين مهر جو مينهن وسندو آهي، تنهنڪري هو هميشه موج ۾ مست رهندو آهي. شرڌالوء تي مهر جو مينهن وسندو آهي، تڏهن هو سدائين موج ۾ رهندو آهي. اسان ايڏي شرڌا پڪي ڪيون ته اسان جي مٿان به سدائين ان جي مهر جو مينهن وسندو هوندو. پوء ٻارهو ئي خوش هونداسين. جنهن جي مٿان ان جو هٿ هجي ته ان کي ڪهڙي پرواهه. جن کي ڀرم آهي، سي ستگرن جي مهما کي نٿا ڄاڻن. ڀرم وارا ڪيئن ڄاڻي سگهندا؟ سنسا، وهم، ڀرم. سن سائين ته ڪهڙا هئا، ڪيڏا وهم ڪڍي ويا آهن. درٻ ڀرم هو نه ڪجهه به. ۽ جنهن کي ڀرم هوندو آهي ني ان کي ئي وڙهندو اٿو. جنهن کي نه هوندو ان کي ڪجهه ڪونه ٿيندو. منمک هميشه دکي ٿيندا رهندا آهن ۽ گرمکن جو راکو رام آهي. منمک سدائين دکي ۽ گرمکن جو راکو رام. ته گرمک بڻون نه اسان منمک ڇو بڻون؟ ڇو من جي چوڻ تي هلون ۽ دکي ٿيون؟ گرمت تي هلون ته سدائين سکي هجون. اهو پيو رڪشا ڪري. ڀڳوان جي ليلا ڏسڻ ٿو چاهين ته شرڌا وڌاء ۽ سياڻپ گهٽ ڪر. شرڌا وڌاء، سياڻپ گهٽ ڪر ته ڀڳوان جون ليلائون ڏسي سگهون. اسان سياڻپ ۾ ئي پورا آهيون. مان ائين آهيان، مان ائين آهيان، مان ائين آهيان. ستگرو يگ يگ ۾ ڀڳتن جا بگڙيل ڪارج سنواريندا آيا آهن. تون به انهن تي وشواس رک، اهي هر ڪم ۾ تنهنجي سهائتا ڪندي. ڪندا نه. هر يگ ۾ خبر ته ٻڌئون ته سهي ٿا نه ته هن يگ ۾ هن ڀڳت جي لڄ رکيائين، هن يگ ۾ هن ڀڳت جي لڄ رکيائين ته اسان جي نه رکندو ڇا؟ تون به وشواس رک ان تي ته اسان جا به ڪم ڪندو اچي. جنهن به يگ ۾ جهڙو اوتار ورتو اٿئين ته سڀني ڀڳتن جا ڪيا اٿئين نه ڪم. مالڪ جي مهما ڳائي خوشيون منائي، سندن پلئو نه ڇڏ، پنهنجي سڄي ذميواري کين سونپي ڏي. مالڪ جي مهما ڳايون بس خوشيون منايون. پنهنجي ذميواري سڄي ان کي سونپي ڏيون ته پاڻ ڄاڻي وڃي. هي سنسار هڪ مسافر خانو آهي، جيڪڏهن ان ۾ موهه نه رکندين ته سکي ٿيندين. سچي ڳالهه آهي نه سنسار مسافر خانو آهي. موهه نه رکنداسين ته سکي ٿينداسين نه ته موهه ته دکي ٿو ڪري نه. ڪي منهنجو آهي منهنجو آهي منهنجو آهي. پوء موهه دکي ڪندو آهي موهه روئاريندو آهي. تنهن کان چئي ٿو موهه رک ئي نه ته پوء سکي ئي سکي آهين. اٿندي ويهندي خوش رهو. مک سان پرڀوء جا گڻ واڌ ڳائيندو رهو. اٿندي ويهندي خوش رهو. هن جا گڻ واڌ ڳائينداسين ته خوش ئي خوش آهيون. اسان اپنا کان پيا ٿا چنتائون ڪيون. سڀاڻي الائي ته ڇا ٿيندو، سڀاڻي الائي ته ڇا ٿيندو. انهي جي ڪري پوء اڄ جو مزو وڃائي ٿا ڇڏيون. پريم ڌن ڪٺي ڪرڻ سان ڀڳوان خوش ٿيندو آهي. پريم ڌن ڪٺي ڪرڻ سان خوش ٿيندو آهي پر ٻاهرين ڌن ڪٺي ڪرڻ سان خوش ڪانه ٿيندو. هڪڙو غريب ڀائي هو پر ڀڳوان جو ڀڳت هو، ڪرشن ڀڳوان جو پڪو، ڏاڍي ڀڳتي ڪندو هو، سڄو ڏينهن ڀڳوان کي پيو ياد ڪندو هو. هڪڙي ڏينهن ڀڳوان هن کي درشن ٿو ڏئي. چيس ٿو، ڇا کپئي توکي؟ ته هو چيس ٿو، مون کي امير ٺاهي ڇڏ، مان ڏاڍو غريب آهيان. ڀڳوان چيس ٿو، ائين، پر هڪ شرط اٿئي. چيس، چئو ڪهڙي شرط؟ چيائينس ته تون تنهنجو آ نه سواسٿيه ڏاڍو سٺو آ، پوء اهو مان اڌ کڻي ڇڏيانء پوء توکي ڌنوان ٺاهي ڇڏيان. پوء ڀائي منجهي پيو. چيس نه ائين ڪيئن؟ پوء مان بيمار رهان ته پئسو منهنجي ڪهڙي ڪم جو؟ چيس نه، چيس نه. چيس چڱو ڀلا ٻيو؟ چيس چئو. چيس تو وٽ شانتي ڏاڍي اٿئي، سڪون اٿئي تو وٽ. پوء اهو اڌ کڻي ڇڏيانء، پوء توکي ڌنوان بڻائي ڇڏيانء. چيس نه. پوء مون کي ڌن وڻندو ڇا؟ شانتي نه هوندي ته ڌن ڪيئن وڻندو؟ چيس نه. چيس چڱو ٽين شرط. چيس چئو. چيس تنهنجي گهر ۾ آ نه پيار ڏاڍو اٿئي ۽ ٻڌي. پوء اها اڌ کڻي ڇڏيائين. پوء ڌنوان بڻائي ڇڏيائين. هٿ جوڙي پيري ٿو پئس. چيس ٿو ڀڳوان مون کي ڌن نه کپي. مون مون کي جيڪو ڏنو اٿئي مون کي گهڻئي آ. مون کي انهي ۾ خوش رهڻ سيکار. مان ڌن ڪاڏي ڪندس؟ تون منهنجو سواسٿيه کڻي ڇڏين، شانتي کڻي ڇڏين، پريم کڻي ڇڏين، ٻڌي کڻي ڇڏين اسان جي گهر جي، پوء مان ڌن ڪاڏي ڪندم؟ مون کي جيڪو ڏنو اٿئي اهو مون کي سٺو آ، ڏاڍو سچو ڌن آ مون وٽ اهو، مون کي هي ڌن نه کپي. پريم ڌن ڀئي ڪٺي ڪرڻ سان ڀڳوان خوش ٿيندو آ. شري ستگرو هڪ پل به توکان دور ناهن. هو هن لوڪ چاهي پرلوڪ ۾ به توسان ساڻ آهن. ساڻ آهن. هڪ ڪن به هو پري ڪانهن اسان کان. هن لوڪ ۾ ته آهن ئي آهن، پرلوڪ ۾ به گڏ آهن. انهي کي ساٿي بڻايون نه، جيڪو پرلوڪ ۾ ساٿ ڏئي. هتان جا ته هتي ئي رهجي ويندا. ستگرن جي ڪرپا پراپت ڪندين ته دک محسوس ئي نه ٿيندئي ۽ سدائين هسندو رهندين. ستگرن جي ڪرپا هجي ته دک محسوس ٿيندو ڇا؟ پوء سدائين کلندا ئي رهنداسين، خوش رهنداسين. خوشي ٻئي هنڌ ڪونه ملندي آهي ڪٿي، پنهنجي اندر ۾ ئي. ٻاهر پئسن سان ڪونه ملندي خوشي. تنهنجي مٿان ڪشٽ ڪليش ايندا، پر جيڪڏهن تون شبد جو اڀياس ڪندو رهندين ته هو توکي ڇهي به نه سگهندا. شبد جو اڀياس، هو ڇهي نه سگهندا. ايندا سهي، پر ڇهي نه سگهندا. اسان جي مٿان اچن ٿا نه ته اسان اندر ئي کڻي ٿا وٺون. ڪشٽن تڪليفن کان وڌيڪ جيڪا اسان هو چنتا ٿا ڪيون ني هي منهنجي مٿان ڇو ٿيو، منهنجي مٿان ڇو آيو، اهڙا ڪهڙا ڪرم ڪيا آهن، ڪنهن کي ڏکايو آ، انهي ۾ وڌيڪ اسان پوء دکي ٿا ٿيون. ۽ ان جي شبد جو اڀياس ڪنداسين ته اهي ڇهندا نه، اندر پاڻ پوء نه کڻنداسين، ايندا هلي ويندا. پنهنجي وڏائي، ڀڳتي ۽ مڪتي مالڪ جي پريم ۾ ئي سمجهه. پنهنجي وڏائي، ڀڳتي ۽ مڪتي مالڪ جي پريم ۾ ئي سمجهو. معنيٰ پريم وڏو آهي سڀني کان. ان ۾ ايندو آهي نه جتي پريم آيو اتي باقي گڻ پاڻ ئي پيدا ٿيندا. پريم ايڏو وڏو آهي. پريم سان هلون سڀني سان بس. بل ستگر ديو ڀڳوان ڪي جئي. ديدي پرتيڪش معنيٰ ڇا هوندي؟ پرتيڪش معنيٰ سامهون سامهون. صبح صبح کان وٺي هڪ مان معنيٰ سويچار ايندو آهي نه ان ۾ لکيل هو ڀئي اهو پنهنجي اکين سان ڀڳوان جو درشن پرتيڪش اکين سان ڪيو ته اهو مونکي اچي ئي نه پيو چوان پئي پرتيڪش معنيٰ ڇا؟ ته سارو بار بابلا تو تي وڌو لائي پنهنجو بار بابلا تو تي وڌو لائي بي فڪر مان آهيان بي فڪر مان آهيان مونکي پرواهه پائيء جي ناهي مونکي پرواهه پائيء جي ناهي تون ته سارو بار بابلا تو تي وڌو لائي تون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لائي. سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. سڪ سان جيڪي توکي سڏين ٿا تن وٽ تون ته اچين ٿو، مٺا تن وٽ تون ته اچين ٿو. سڪ سان جيڪي توکي سڏين ٿا تن وٽ تون ته اچين ٿو، مٺا تن وٽ تون ته اچين ٿو. پت سڀني جي پاڻ رکين ٿو، پت سڀني جي پاڻ رکين ٿو، جتي ڪوئي آزمائي، او مٺا جتي ڪوئي آزمائي، مون ته سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. بيفڪر مان آهيان، بيفڪر مان آهيان، مون کي پرواهه ڪائيءَ جي ناهي، مون کي پرواهه ڪائيءَ جي ناهي. مون ته سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. قائم دائم تنهنجي ڪرامت آئين ڪرامت وارو، مٺا آئين ڪرامت وارو. قائم دائم تنهنجي ڪرامت آئين ڪرامت وارو، مٺا آئين ڪرامت وارو. تنهنجي ڪرامت جو ئي نظارو، تنهنجي ڪرامت جو ئي نظارو، جتي ڪوئي آزمائي، او مٺا جتي ڪوئي آزمائي، مون ته سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. داتن ساٿ جو عرض ڪڏهن تون مون وٽ ايندين، مٺا ڪڏهن تون مون وٽ ايندين. داتن ساٿ جو عرض ڪوئي، ڪڏهن تون مون وٽ ايندين، سائين ڪڏهن تون مون وٽ ايندين. ڇو نه مون کي تون مون مٺڙا، ڇو نه مون کي تون ستگرو مٺڙا پنهنجو ڌڻي بڻائي، مٺا پنهنجو ڌڻي بڻائي. مون ته سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. بيفڪر مان آهيان، بيفڪر مان آهيان، مون کي پرواهه ڪائيءَ جي ناهي، مون کي پرواهه ڪائيءَ جي ناهي. مون ته سارو بار بابلا تو تي وڌو لاهي، مون ته پنهنجو بار بابلا تو تي وڌو لاهي. ڪويتا ڪويتا هڪڙو تون ڳائي الاهي ٽائيم ٿيو تون ڳائي.